مقصود رند ۾ علائقائي ڪرڪيٽ تنظيم جي چيئرمين حاجي راهب علي رند جي نگراني ۾ جشن آزادي ڪرڪيٽ ٽورنامينٽ 2022 جو افتتاح ڪيو ويو. محبوب نيوز جي رپورٽر خير محمد رند موجب، مقصود رند ۾ علائقائي ڪرڪيٽ تنظيم جي چيئرمين حاجي راهب علي رند پاران ٿيندڙ جشن آزادي ڪرڪيٽ ٽورنامينٽ جو افتتاح ڪيو ويو. ٽورنامينٽ جو افتتاح علائقائي ڪرڪيٽ تنظيم جي چيئرمين حاجي راهب علي رند، غلام حيدر رند، سجاد علي خاصخيلي، زوار ناظم حسين رند، شاهد علي رند ۽ ٻين ڪيو. جڏهن ته افتتاحي ميچ ۾ حاجي متارو رند اليون جي ٽيم شاهه مردان اليون خلاف ٽاس کٽي پهريان بالنگ ڪرڻ جو فيصلو ڪيو. پهريان بيٽنگ ڪندي شاهه مردان اليون جي ٽيم اميد علي منگي جي 44 رنسن جي مدد سان مقرر 12 اوورن ۾ 104 رنسن جو ٽارگيٽ ڏنو. جواب ۾ حاجي متارو رند جي ٽيم عظيم ڪليار جي 24 رنسن جي مدد سان 11 اوورن ۾ 104 رنسون ٺاهي ميچ ۾ ڪاميابي حاصل ڪئي. ميچ ۾ بهترين بالنگ ڪرڻ تي عمران اسماعيل رند کي ميچ جو بهترين رانديگر قرار ڏنو.